داور والیبال‌های سفید غزلشوی دولتشاه شهرنامه دوبه مرکب. از طرف دستی چپ داور والیبال‌های کبود فیردوس نسیمov دسته خطلان دو آزمایی نهایی. اکنون دوستان عزیز قسمت فینالی وزن 100 کیلو است. دو پهلوان نامدار تاجیک در نمود گوشتنی ملی، گوشتنی سامبو و گوشتنی کورش هنرنمایی میکردند. یکی پهلوانی که پیراهن سفید به بر کرده است دولتشاه غزلشاه است. رقیبی او یکی از پهلوانان نامدار ولایت ختلان شهر کولاب فیردوس نسیمov جایزه‌دار و برنده مدال برنجی جام جهانی گوشتنی جدای تاجیکستان دوشنبه. این پهلوان 100 کیلو پیراهن کبود به بر کرده است. یک اصول سر کتفی بسیار ماهر دارد. اگر رفت و ما جریان این رقابت را ببینیم، اگر اون اصول را استفاده برد شاید موفق گردد. حالا برعکس حال غزلشاه دولتشاه میخواهد که فعال گردد. بدن را کار کرده است، داور بدن مونده است. حالا مخلصان تا جای اعتراض دارند است بدنی که داوری مرکز برای غزلشاه دولتشاه دادند، اما داور حقوق حلنامه شخصی خود را دارد. فیردوس نسیمov پهلوانی پیراهن کبود پوشیده حالا منتظر است که کدام حالت قلایتر است برای امکانیت انمون اصول سر کتف رو اجرا کردن. فیردوس نسیمov جایزه‌دار مسابقه بین المللی در رشته سامبو، برنده مدال برنجی جام پرزیدنت جمهوری تاجیکستان در نماد گوشتنی جدا. فیردوس نسیمov باید تلاش کند. غزلشاه دولتشاه حالا امکانیت دارد برای پهلوی دیگر افزودن. ببینید مخلصان سر و صدا بلند میکنند به خاطر این دو پهلوانی که شایسته است هنرش. با وجود این فیردوس توقف دارد. حالا غزلشاه نوبت دیگر. فیردوس از روی قد و قامت نسبت به رقیب کوتاه‌تر است. دستانش کوتاه‌تر میباشد. این نیز نقش بازیده میتواند در رقابت. حالا فیردوس یک نوبت دیگر برای دست رو میکند. اکنون ببینید برای هجوم کردن آماده است. آستین رقیب را باید دارد. فیردوس مینشیند اما بی نتیجه است. برای غزل نیست صدا بلند میکنن. غزل نیست دست و بازویش قوی تر می نماید. حالا غزل اکنون امکانیت دارد. غزلشاه دولتشاه کمربند فیردوس رو داشته است، فقط دست دیگر رو گرفتن برای هجوم کردن. فیردوس نیست خود رو کنار گرفت. غزلشاه دولتشاه در هجوم خیلی قوی تر و فیردوس باز هم می نشیند اما ششتنه که امتیاز ندارد. حالا بحث داوران، این رقابت داوران را مجبور کرد که بین هم مشورت نمایند و حلنامه خویش را برانند. کی فعال بود؟ یا غزلشاه یا فیردوس؟ فیردوس نسیمov انمین پهلوانی که روی اکران است. نوبت دیگر. غزلشاه دولتشاه پهلوانی که تحت رهبری صدرالدین عابدov مشق کرده است. فیردوس نسیمov تحت رهبری نظریف در شهر کولاب تمرین میکند. فیردوس حالا ببینید اکنون غزلشاه کمربند فیردوس رو خوب داشته است. فیردوس هر نوبت خود رو با 4 سم میزند تا اینکه کمربند رها گردد. نه، فیردوس نشستن بسیار عالی هجوم میکند در نشستن اگر میسر گردد، اما غزلشاه دولتشاه رو آموخته است و هیچ امکانیت نمیدهد برای او. مخلصان صدا بلند میکنند. ببینید همه میخواهند که ببینند
партофтои зеборо. дақиқаи охири хурозмӯй. 1 дақиқаи дигар боқӣ мондааст аз рақобатҳо. огоҳӣ барои ғазалшоҳи давлатшоҳ. аз сабаби аз ҳудуди майдон баромаданд. аммо ғазалшоҳ инро ба хубӣ қабул мекунад. даст пешӣ бармегирад. фирдавс мечинад, аммо қувво басандагӣ намекунад барои фирдавс. 100 килоа ҳамона мубориза мебаранд барои ба даст овардани нишони тиллоӣ. самти дигар ҳолатҳои навро пайдо кардани аст. богоҳи дигарро барои ғазалшоҳи давлатшоҳ. догоҳӣ аллакай ин танбеҳро табдил медиҳад барои ғазалшоҳи давлатшоҳ. фирдавс ҳоло кораш хуб аст дар анҷом. вақт ба анҷом мерасад. билохира бо ҳамин акнун ҳоло ҳалномаи доварон ғолибро муқаррар мекунад. як бадан ғазалшоҳи давлатшоҳро ба гирифтани нишони тилло мушарраф мегардонад. ва фирдавс насимов дар мақоми дуюм қарор мегирад. як бадани ғазалшоҳ ӯро муваффақ гардонид. аварни 100 кило. ҳар ду паҳлавони вазнигарон табби мухлисонро шод карданд ва ифтихори сазовор қувозгӯӣ кардани ҳар ду паҳлавон. як ҳафтумии самимонаи мухлисон. ташаккур ба ҳамаи шумо, ба ғазалшоҳ ва фирдавс насимов. ва ҳоло барои маърифӣ боз паҳлавонони вазни 90 кило фурсат фаро расид.